درود بر شما بینندگان عزیز، مخلصان برنامه سلاله پهلوانی. البته چون نسل البته با قدم زدن با تبسم شروع میکند، فردی تاجیک و افراد کوهستانی محبتش به گوشتین بیشتر میگردد. این رو هم تاریخ، صحیفه های جالب و دستاوردهای شایانی ورزش گوشتین ملی بارها هم ثابت کردند. در برنامه امروزه ما یک تن از چهره های سرشناسی که الکی در این جبهه قدم قوی نهاده است، حیدر مهمان برنامه ما که شما رو حیدر تا جای ما میدانیم. البته یک محبت و صداقت گوشتین ملی از دهات که منشأ گرفت، یک خیلی تاریخی عجیب هم الکی بیشتر در صحیفه های جوانی شما درج گردید. میخواستیم ابتدا صحبت رو از همین آغاز کنیم. سلام علیکم، تشکر زیاد ما رو به این برنامه‌تون دعوت کردید. من گوشتین رو از خوردی وقتی با همسنفانم برادر کلانی هم عزیزالله وقتی گوشتین میمون خیلی میبریدیم، بای میدادیم. همه خیلی مقصد گوشتین ای دهات سرشتگی. خب توجه میکنیم البته که عزیزالله همون آرمان های ایام جوانی خود رو هم در همون سالهای اندک بی سر و سامانی 1993 عملی نکرد و هم خواست چون میدونیم محبتش رو تنها با گوشتین به شما روانه کند. بله، بسیار برادر کلانی هم با گوشتین ملی حواس آرمان بسیار داشت و میخواست که امو حواس آرمانهاش دمه بینه. موفقیت های مرا میخواست که بینه در گوشتین ملی. خب همون ایام نورسی رو، همون لحظه های کودکی رو هم میتوانیم یک فرصت یادآور شویم؟ یکون خاطراتی باقی مونده است؟ بله، من در صنف 10 بودم. هم خیلی وقتی یک جا شدیم قطعی بچه ها گوشتین ماندن، یک سه حریف خود رو مغلوب کردم، چهارمش بعد باختم. بعد همون روز اکم تصمیم گرفت که من رو به شهر آورد، خواست که مقصد گوشتین گیر شوم. بعد آمدیم در کلوب پرویز صابروف تا امروز ما مشق ورزی کرده. امروز هم صحبت ما سر همین یک موضوع خیلی جدیه که در جودو، حالا هم در نوار همین لحظه ها خیلی نمایان است و ما هم میخواستیم که صحبت رو از همین مسابقه شروع کنیم، چون که تشبسکار پرویز صابروف بود و در مکتب مهارت عالی ورزش شما یک نتیجه بهتر هم به دست آوردید و به فینال برآمدید با محمد میرزایوف. من روز 20 فوریه مسابقه گوشتین جودو گذشت. یک دور آزاد بودم، دو حریف خود رو مغلوب کردم و به فینال برآمدم با محمد میرزایوف. به هر دو شیدو داور دستفشاری های هر دو پهلوان هم اونقدر مقصدناک نبود و سعید کبیری حیدر، این پهلوان خیلیت کبود داشته، تحت رهبری مربی جوان فاروق صابروف مشق میکند. دقیقه اول در این مرحله برای هر دو اونقدر هم خوب سامان نمی‌یابد. در فینال هر دو هم امروز مبارزه رو تا این مدت چون جانا کردن و خیلی هم متانتشان در میدان امروزه گوشتین جودو نسبت به دیگران فرق کننده بود. شیدو با محمد میرزایوف داده شد با همون ترتیب درستی که باید هم در ادامه سابقه خود اعتبار دهد. حیدر هم از میدان باید دور نشود. کوشش محمد برای داشتن دست چپی، دست راستی حریف هست.
اصول سر کتف رو محمد بسیار خوب استفاده میکند، اما اینجا اندک نگران کننده بود، سرعت تیز بود، اما حیدر خوب آگاهی داشت که محمد چی میخواهد. هر دو هم در یک حالت خوبند، کدامی که دست رو پیشتر دارد همان میتواند که به اصول آغاز عملی اصول توجه کند. مبارزه محمد اندکی بیشتر شد. سعید کبیری حیدر ورزشگری که در مسابقه های عنعنه‌ای سنتی ما گشتین ملی خیلی هم آغازی رقابتی همون اصول سر کتف خوب بود از جانب محمد میرزایف. و امام علی کمالوف این پهلوانی که در وزن 100 کیلو آسیب دید و به همان کرسی مخلصان گذشت. شیدو هم به حیدر داده شد. هر دو شیدو دارند. دقیقه آخرین رقابت پهلوانان در مرحله نهایی وزن 81 کیلو. حیدر هم خیلی رقابت رو خوب آغاز کرد و زری بها گذاری شد. حیدر از همان نقطه ضعیفی محمد خوب آگاهی یافت. بیست و هشت ثانیه دیگر محمد با تمام نیرو باید مبارزه برد که نتیجه را برابر سازد. لااقل حیدر با همین ترتیبی که داشته وقت رو هم کشال دهد با منفیتی او خواهد بود. متی است امری داور در این جریان که قوه و آزمایی باز از مرکز جریان میگیرد. حیدر در این مبارزه غالب شد. در دقیقه آخرین در همان ثانیه های بشموری که یک پرتافت انجام داد و زری بها گذاری گردید و با همین ترتیب برنده مدال طلای وزن تا 81 کیلو در این مسابقات گردید. محمد بسیار مبارزه برد. میدان همین است، ورزش هم همین است که لحظه صرف نظر می شود و علاقه اون هم و هر دو برادران هر دو یکدیگر خیلی خوب می دانند و پیوسته در مسابقه های دیگر هم یک جا شرکت می ورزند و اکنون این میدان است. امروز بخت و اقبال حیدر افضلی کرد، وگرنه در این موردها هم محمد چندین کوشش دیگر رو هم خاتمه داد و اما ببینید انا همین لحظه ها جالب ترین فرصت بود و حیدر از این حالت رها یافته توانست و تقدیر رقابت رو انا همین پرتافتی حیدر حل کرد و زری بها گذاری شد و دیگر تا با آخر محمد کاری رو سامان داده نتوانید. زمین چی تاثیرات بود؟ اون 4 قوزمایی که کرده در همین مسابقات کدامش برای شما بیشتر خاطرمان و جالبی توجه بود؟ همین فینال. و چگونه با برادری که بیشتر تمرین داشته و من در میدان نبرد بیشتر
дар тантанаҳои гӯштини миллӣ ҳам аз пушти якдигар нерӯсанҷӣ мекардед. аммо майдони имрӯза шуморо боз ҳам дар рақобат ба ҳам овард. ин лаҳзаи нигаронкунанда набуд? бале буд. ман аз худ боварӣ доштам. дар тантанаи наврӯз мусобиқаи ҷоми пойтахт барои шумо ҳам муваффақият овард дар рӯзи аввал, аммо дар рӯзи дуюм он қадар барор ҳам насиби шумо нашуд. таъссуроти шумо аз ин? таъссуроти ман аз ин, як рӯз пеш се ҳарифи худро мағлуб кардам ва полфинал шид. полфинал Расулов Саймухторда ба як огоҳӣ бохтам. ҳозир имкон дорем ки ҳамин рақобатро як лаҳза тамошо кунем. даст ба чангол ҳастанд. Расулов Айдар як навбати дигар Расулов баданро соҳиб мешавад. анакнун мубориза бояд пуршиддат шавад. ҳоло Ҳайдар ҳуҷум дорад ба самти дигар. як навбати дигар ин паҳлавони пироҳани сафед пӯшида Ҳайдар барои ҷуброн кардани як бадан Саид Мухтор бошад. ангуштони худро аввал гирифтани аст ва аз маркази майдон берун мешавад. довар бори дигар гирет садо баланд мекунад. аракну бибинед ҳоло камар ба камар ардо паҳлавон. ана ин ҳолати бисёр ҳам хатарнок барои ардо паҳлавон аст. танбе ҳакнун дубора ҳарду камар мебанданд. бибинед камари якдигарро доштанд. Ҳайдар самти дигарро пеша мегирад ва Саид Мухтор мехоҳад ки навбат акнун барои баровардан ҷуброн аст. маркази майдон ва ҳарду ҳам ба самти якдигар мегузаранд. Саид Мухтор замин мешинад. ҳоло фосила наздиктар мешавад. як навбати дигар ва довари марказ тариқи дастро нишон медиҳад. ин маънои онро дорад ки ҳеҷ чиз набуд инҷо. Саид Мухтор хаста шудааст. гирет вақт ба анҷом мерасад. акнун дӯстони азиз, бо вуҷуди хастагӣ дар инҷо Расулов Саид Мухтор донишкадаи тарбияи ҷисмонӣ ба номи ҷоҳон паҳлавон Саид Момин Раҳимов дар инҷо аз рӯи як бадан ва роҳаш дар финал аст. бо Саид Мухтор Расулов рақобати шумо аз нигоҳи шумо ман фикр мекунам бори аввал шумо дидор анҷом надода будед. не, мо дар гӯштини наврӯзиё як бор дигар гирифтагем, як ним соат зиёд гӯштин гирифтагем, як ҷо мусовӣ карда будем. аммо ин нерӯсанҷӣ фарқ дошт. ин хеле мусобиқа нигоҳ мекунан, хулқат нигоҳ мекунан, ҳуҷумҳоро ба назар мегиранд. ба як танбеҳ бигем тоҷики қадим ман бой додам дар Расулов Саид Мухтор. хоб аз ин мусобиқот боз чӣ хотирот доред аз ҳамин ҷоми пойтахт ки дар ҷоми пойтахт мо як варзишгари хуби тоҷик Назаров Ҳақназарро мағлуб кардам. ҳоло аз коргардон хоҳиш мекунем ки ҳамон назарро манзури мо кунанд. ҳоло Ҳайдар ҳам чусту чоло гӯштин мегирад. бисёр паҳлавони ҷавон аст. бубинед акнун Ҳайдар ҳам аз Ҳақназар Назаров қафо мондани нест. бисёр фаъол аст ин паҳлавони пироҳани кабудпӯшида. ин ду паҳлавоне ки ҳарду умед аз онҳо дар гӯштини миллӣ дар гӯштини ҷудо ҳам кардан мумкин аст. Ҳақназар бо чунин шакл мехоҳад пешсаф гардад, аммо Ҳайдар ҷавобан бар муқобили Ҳақназар Назаров камари ҳиммат бастааст. ба ҳар коре ки ҳиммат баста гардад, агар хоре бувад гулдаста гардад. ҳоло акнун бибинед Ҳайдар, Ҳақназар, Назаров ҳарду ҳам
بله این چی است؟ حالتی عجیب است که کس باوری ندارد اینجا. اوه آن اکنون دیدین حالتی تکرار را ما امکان داریم که ببینیم. بسیار هم جالب، بسیار هم دیدنی، بسیار هم جالب. آفرین. حالا ما امکان نداریم که در حالت تکرار در اینجا فیروز بختی به که فرای ما نشون میدهد. ببینید دوستان عزیز اکنون نظرم میخواهد گذارد. ببینید عکس الاصول در این پرتافت خیلی جذاب و جالب بود. شما میتوانید که دوران ببینید از این حالت رو ببینید. فقط دیدار این حالت تکرار رو از اینجا میتوانید ببینید. حالا بس خیلی هم مرکب است برای حیدر. اوق نظرف شتابان به سمتیش حرکت میکند. حیدر معلوم است که امسال با گشتینی سالانه خیلی خوب. یک بدن دیگر رو برای حق نظرف هدیه میکنند. ببینید حالا حق نظرف نوبت دیگر برای پیدا کردن کمربند رقیب است. اوا حیدر باشد خود را کنار میگیرد. وقت به انجام میرسد. اوا دوستانی عزیز اوا همین طریق وقت را به انجام میرسونند. اوا حیدر سعید کبیرزاده با قسمت های مین بعد می رود. تا جای ما میدانیم بسیار هم یک هنگامه هم شد در همین مسابقه جام پایتخت سال 2020 که شما با یک تن از چهره خیلی معروف کشتینی هم ملی هم کشتینی جدای مملکت حق نظر دست بالا شدید. بله. خب رقابت در مجموع نظر شما درباره همین نیروسنجی؟ ما با این حق نظر دوم بار از کشتین میگیریم. پارسال در ناحیه دنقره رقابت های انفرادی کشتینی نوروزی. رقابت های انفرادی کشتینی نوروزی بود. من در این بای داده بودم. بگیم باخته بودم. اطمینان به خاطر همین استفاده اصول چگونه به عمل آمد به شما؟ این اصول دوست داشته من اسای خیلی بگیم وقتی که حق نظر میخواست من را بدرو کنم من عکس العمل رو مغلوب کردم. با فینال برآمدن یا برای سبقت مدال برنجی نیروسنجی کردن که البته بسیاری ها امیدوار بودن شما رو نگران نکرد؟ البته نگران کرد. مدال برنجی با عبدالرحمنوف عالم افروز ما آزمایی کردیم. بسیار آزمایی خوب کردیم ولی در این رقابت هم باختیم. غلبه صاف کرد. میبینیم که میدانداری در کشتین سنتی برای شما بسیار هم اوج تازه نتیجه بهتر میارد. یعنی چون با پهلوان ازبکستانی در جماعت دهنه ناحیه کلوب نیروسنجی دید همین خاطرات رو هم میتوانیم یاد باشیم. ولی البته من در شهر کلوب دهنه کشتین شد. امان الله شاگردی استاد رسول باقیوف اون یک دو حریف رو غلبه کرد. من یک حریف رو غلبه کردم و هر دو ما غلطیدیم و من آن رو مغلوب کردم. و قبلا هم با جهانگیر مجیدوف این پهلوان دست بالا شده بود اگر اشتباه نکنم در شهر بختر. بله در شهر بختر جهانگیر مغلوب کرده بود. خاطراتی بهتره که از کشتین ملی باقی مونده است برای شما؟ خاطرات بهتر در جماعت در ناحیه سنگوار کشتینی ملی بود؟ ملی کشتینی ملی شد. یک 4 حریف خود رو مغلوب کردم. پنجمشتم افتماشین شاه جایزه ماندن. خوشبختانه پهلوان ناحیه 5 امام علی با اون رقابت کردم. خوشبختانه اون رو مغلوب کردم. و این جایزه افتخاری اولین شما کفاتی عالی شاه جایزه بود.
و چون میبینیم که لکای همه امیدواری ها شما رو در پیش است، یعنی مطلب، مقصد، نقشه ها چگونه؟ مطلب، نقشه ها انشالله در نیت هست و مشق را زیاد میکنیم و مشق دست جمعی اشتراک کرده. دریافتی همان مدال طلا یا من مدعی همچون نفری که در وزن 81 کیلو، شما هم نامتون در فهرستی خودی همون ستاد مربیان درج است. هم حق نظر، هم شما، هم اکمل و مرادف رو در نظر دارم و چند تنی دیگر که همچون مدعی هستند. شما در همین سمت چی فکر دارید؟ پیش از سوجشتان با دیگر دولت ها بیرون رفتن، چمپیون ریسپوبلیکا می شود. چمپیون ریسپوبلیکا را غالب شده، بعد سفربر بر دیگر دولت ها می شود. هدف و مقصدی که عملی نشده است برای شما که عملی گردیدنش مفید و مهم است. دیگر دولت ها در رفته پرچم عزیزمان را بالا برداریم. تشکر زیاد، سلامت باشید. و واقعا ما البته با اون سلاله، با اون افرادی که چون در کوهستان به کمال رسیدن توجه میکنیم، همه یک دل و یک تن و یک مرام به گوشتین ملی محبت دارند. اعتمادی البته مربیان هم نسبت به تکمیل هنری آنها از همین نفرانی در کوهستان تولید یافته بیشتر می شود. ما اطمینان داریم که البته آن نفرانی که مطلبشان و مقصدشان در زندگی عملی نگردیده است، تنها با اراده قوی و با عزم و تلاش های بیشتر می توانند که صاحب هم آبرو و هم احترام و هم معرفی وطن محبوب ما در عرصه بین المللی گردند. برای توجهتان دوستان عزیز تشکر میگویم و یک لحظه که ما با این چهره نو که در میدان های باشکوه قدم نهاده است صحبت انجام دادیم و در آینده باز چنین ورزشگران امیدبخش را به شما معرفی میکنیم. باقی سلامت و سرفراز باشید.